السلام علیکم، میرے کچے دے ڈاکیوں کوں چھوٹا جیہاں پیغام میسج ہے، ایویں غور نال سݨسو۔ تساں قلفیاں ویچݨ والے کوں اغوا کر گھندو، مساڳ ویچݨ والے کوں اغوا کر گھندو۔ میری ڳالھ غور نال سݨسو، محسوس نہ کریسو سارے دوست۔ اچھا، میکوں ݙساؤ، جیڑھا سارا ݙینہہ قلفیاں وچیندے، او 1 کروڑ تاوان تہاکوں کیڑھو ݙے سڳدے؟ ٹھیک ہے نا؟ جیڑھا سارا ݙینہہ مساڳ وچیندے، او 1 کروڑ تاوان تہاکوں کتھوں ݙے سڳدے؟ میری ہک ڳالھ سݨو، اگر او 1 کروڑ تاوان نہیں ݙے سڳدا، تساں اوکوں مار ݙیندو، اوکوں قتل کر ݙیندو، اوندے ہی قلفیاں ویچݨ دے نال، اوندے ہی ٹرک ڈرائیوری دی مزدوری دے نال پتہ نہیں کتنا افراد پلدے پئے ہوندن، پتہ نہیں او کتنا لوگیں دی کفالت کریندا پیا ہوندے۔ جیڑھے ویلے تساں مار ݙیندو، قتل کر ݙیندو، ٹھیک ہے نا، انہیں دے چھوٹے چھوٹے ٻچے یتیم تھی ویندن اور انہیں دیاں بیویاں بیوہ تھی ویندن۔ کہیں بندے دی دھی بھیݨ او بیوہ تھی ویندی ہے۔ مہربانی کرو کہ جیڑھے بندے ظالم ہن، جیڑھے ظلم کریندن، تساں انہیں کوں کم از کم اغوا کرو، ٹھیک ہے نا؟ پہلے تاں کہیں کوں نہ کرو۔ اگر جیڑھا ظالم بندہ ہے، ظلم کریندے، زیادتی کریندے نا، تساں اوں بندے کوں اغوا کرو، اوندے کنے تاوان گھنو۔ ہݨ ݙیکھو، میں تہاکوں ہک چھوٹی جئی مثال ݙیواں، ہک ڈاکٹر ہے، اوندی 1500، 2000 روپیہ فیس ہے۔ میکوں ݙساؤ، اوندے کنے زیادہ پیسہ ہے یا قلفیاں ویچݨ والے کنے وے، یا مساڳ ویچݨ والے کنے وے؟ یار، کم از کم ݙیکھو تاں سہی، اوندا بیک گراؤنڈ کیا ہے؟ ارباں کھرباں پتی بندے پاکستان دے وچ پئن تھئے، تساں انہیں کوں چا گھنو۔ مظلوم غریب جیڑھے بالکل او کہیں نہ کم دے، جیڑھے قلفیاں، مساڳ، ونگاں ویچݨ والے ہن، تساں انہیں کوں اغوا کرو۔ میکوں ݙساؤ، انہیں کنے کیا لاتھے تھیا؟